اول نام الله جو جيڪو خالق خلقن هار اول نام الله جو جيڪو خالق خلقن هار كل نبين کان مٿاں محمد مٺو علي امام حق جا علي امام حق جا جيڪو ارن جو آڌار او جج پنج تن ساواه پيار سوت سر هوندو سنسار ۾ اي مظهر نور خدا بلغ العلا بكمال مولا علي مشکل کشا کشفت جا بجمال حسنين جان فاطمة حسن جميع خصال يعني محمد مصطفى صلوا عليه علي ولي کا پسینے سفول بنتے ان کے نقش قدم پہ اصول بنتے اور کیا تعریف کروں میں ان کی جس کے بچوں کی سواری خود رسول بنتے علی کا نام لینے سے تقدیر بدل جاتی ہے چاہے شکل کا برا ہو انسان یہ تصویر بدل جاتی ہے اگر پڑ جائے مشکل تو کہہ دینا دے علی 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 ارے لکھی ہوئی لوح محفوظ میں یہ تحریر بدل جاتی سائیں حضور سائیں جو قصیدو ہے مولا جی ذکر میں دم دم دکھا وہ جلوہ آہ
ہو دم دم دکھاؤ جلوہ دم دم دکھاؤ جلوہ اے دیدار یا علی دونوں جہاں قوالی سردار یا علی ترجمة
ضرور